Alors, exprimer un but ou une intention. Aujourd'hui, on va voir la leçon d'exprimer un but ou bien une intention. Le but ou l'hadaf ou l'intention هي النية ولا العزم على شي حاجة. Donc, le but s'effectue l'action principale. Donc, automatiquement, هذيك la subordonnée, la proposition subordonnée de but. كتكون كتعطينا dans quel but s'effectue l'action de la principale. يعني شنو هو الهدف اللي غنديروا عليه l'action الاولى. بحال دابا on a enfermé le chien. علاش enfermé ماشي علاش وانما dans quel but شنو هو الهدف اللي خلانا enfermer هذاك le chien afin qu'il ne morde pas quelqu'un afin qu'il ne morde quelqu'un يعني باش ما يعضش شي واحد. donc هذه c'était la subordonnée circonstancielle de but. automatiquement le but من la proposition principale هو ان داك le chien ما يعضش شي واحد. d'accord, donc on a enfermé le chien afin qu'il ne morde quelqu'un. donc subordonnée circonstancielle de but. donc quel but on a enfermé le chien. شنو هو الهدف اللي خلانا نenfermer عليه le chien. c'est de ne pas mordre quelqu'un. donc هذا c'était هو le but. le but la principale يعني le but من الفعل الاولاني اللي درناه اللي هو سدينا على le chien. alors automatiquement la proposition principale أي هنا من استعملنا une fois استعملنا la subordonnée ou la conjonction de subordination اللي هي afin que درنا حداها le but بحال اللي قلت لكم في la cause ou la conséquence ou la condition. يعني دائما كنردوا البال ملي كتكون ديك la conjonction de subordination كندير دائما حدايا le but يا la cause يا la condition يا la conséquence. d'accord. alors هنا غنشوفوا les expressions plutôt les conjonctions de subordination. هنا عندنا deux types. يا إما يكون في la phrase même sujet ولا يكون عندنا deux sujets différents. نبداو ب même sujet. ملي كيكون عندنا le même sujet يعني هنايا il هو نفسه il. donc il se dépêche يعني هاد il اللي كيدير لاكسيون الاولى هو اللي كيدير لاكسيون الثانيه. il se dépêche كيسرع. علاش il arrive il se dépêche كيسرع. شنو هو الهدف ديالو. il arrive à l'heure يوصل في الوقيته. donc شكون اللي غيسرع هو وشكون اللي غيوصل في الوقت هو. donc في هذه الحاله كيكون but à atteindre يعني هدف اللي انا باغي نوصل له. ان afin de pour avoir l'intention de en vue de. دائما فيما كتكون عندنا de ولا pour ولا à l'intention de ولا en vue de كنديرو verbe à l'infinitif. بحالاش il se dépêche كيسرع كنحطو l'action principale ولا la proposition principale وكنجيو كنديرو la conjonction de subordination اللي عندها but à atteindre هدف اللي باغي نوصل له يا اما pour ولا afin de ولا en vue de وكنديرو le verbe à l'infinitif. عندنا هنا arrive مصرفه غنديرو d'arriver à l'heure ولا pour arriver à l'heure درنا le verbe à l'infinitif. هنا même sujet but à éviter حيتاش الهدف يقدر يكون نديرها هنايا الهدف يا اما نكون شي حاجه اللي انا باغي نوصل ليها يعني atteindre ولا شي حاجه اللي باغي نتجنبها éviter. مثلا كنقول جو travaille bien afin de réussir كنخدم مزيان باش ننجح. ولا نقول جو travaille bien de peur de d'échouer كنخدم مزيان حيتاش خايف لا نرسب. دونك شنو هي الحاجه اللي انا كنيفيتيها سي ليشيك سقوط. شنو الحاجه اللي باغي نوصل لها سي دو ريوسير. دونك هنا على حسب لي زيكسبرسيون كيتفرقوا. الا كنت اتاندر غنقول مثلا je travaille pour réussir ولا afin de réussir باش ننجح. d'accord. اما لا جيت ندير éviter خصني نتجنبو غنقول je travaille de peur de يعني غندير خوفا de peur de ولا de crainte de خوفا de peur de لا de crainte d'échouer لانني نرسب نسقط. دونك هنا اوتوماتيكمون بدلت réussir النجاح باش بالسقوط. ونقدر نزيد غير لا نيغاسيون نقول je travaille bien de crainte de ne pas réussir. le choix يا اما ندير de ne pas réussir ولا ندير d'échouer le contraire. يعني de peur de crainte de il se dépêche كيسرع de peur de خوفا de ne pas arriver à l'heure. هنا باغي يوصل pour كيزرب باش يوصل في الوقيته. وهنا
il se dépêche de peur de ne pas خاف لما يوصلش في الوقيته اللي خاصو يوصل فيها. دونك اوتوماتيكمون انا but à éviter وهنا but à atteindre. خصنا نشوفوا في الجمله واش طالبين منا but à atteindre غندير هادو ولا but à éviter غندير هادو. هذه في حاله كانت عندنا لو ميم سوجي يعني il غنجيو لهنا les deux sujets différents. deux sujets différents ولكن but à atteindre يعني باغا نوصل. ديك دو كتحول بكو pour que, afin que, en vue que, avoir l'intention que, plus le subjonctif. On a enfermé le chien, il ne mord quelqu'un. En, mais il. Donc, on a deux sujets différents. La principale, on a enfermé le chien, ou rangiou l'henaya. On dit, il y a imma pour que, là, afin que, là, en vue que, là, avoir l'intention que, en vue que, là, afin que, là, pour que, qu'il ne morde quelqu'un. On a qu'il ne morde quelqu'un. Deux sujets différents ولكن but à éviter باغي نتجنبو يعني اوتوماتيكمون انا كنت كندير دو هنا تولي de peur que ولا de crainte que plus subjonctif. On a enfermé le chien de crainte qu'il وغنحيد لا نيغاسيون. علاش؟ حيت انا لو بوت ديالي سديت على لو شيان باش ما يعضش شي واحد ولكن هنا سديت لو شيان ديالي خوفا من انه يعض. دونك اوتوماتيكمون هنايا كانت لا نيغاسيون هنا غنحيدها يعني كنبقاو نشوف شنو هي الحاجه اللي باغي نوصل لها وشنو الحاجه اللي باغي نتجنب ليها. دونك اون انفيرمي لو شيان دو كرانت كيل مورت كيلكان خوفا من انه يعض شي واحد وهنا اون انفيرمي لو شيان بهدف انه ما يعضش شي واحد. دونك فوالا دونك هذا هو الفرق ما بين بوت ا اتاندر و بوت ا ايفيت. نزيد نشرح لكم بان اوتر فراز. مثلا كنقول جو بحال قلت لكم قبيله اللي ما كتبتهاش نكتبها دابا. je travaille bien pour réussir. كنخدم مزيان باش ننجح يعني pour ولا pardon pour ولا afin de يعني pour بحال كنقول afin de ولكن ملي غندير je travaille bien de peur de هنا خوفا من ما بيان سور ما نكونش خايف باش ننجح نكون خايف بانني ما ننجحش يعني de peur de ne pas réussir. هذه لما كنتش كنعرف انا لونطونيم يعني لو كونترير ديال لو فيرب réussir ندير نو با وعاد ندير لو فيرب اللي عندك. اما الا كنتي عارف غادي دير جو ترافاي بيان دو بور دو ولا دو كرانت دو بور دو ونديرها نحيد انا باش ما تلقاش ليا ديشوي. وشنو هي ايشوي هو لو كونترير دو ريوسير هو الرسوب. ريوسير ما يمكنش ندير انا دو بور دو وندير ريوسير. واش كاين شي واحد كيخاف كيخدم مزيان خايف بانه ينجح؟ بالعكس كلشي كيبغي ينجح. حيت لا درت جو ترافاي بيان دو بور دو وحيدت هاد نو با غندير دو بور دو ريوسير يعني انا خايف بانني ننجح. داكور الوغ دونك هادو بوت ا ايفيتي هدف اللي باغي نتجنبو وهذا بوت ا اتاندر. Donc voilà, c'était notre cours de but et d'intention.